السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. اللهم فقهنا في الدين، اللهم فقهنا في الدين، اللهم फक़िहना फ़िद्दीन इलाही आमीन। आज हम पढ़ेंगे सूरतुल लैल। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वल्लैलि इज़ा यग़शा, वल्लैलि इज़ा यग़शा, वन्नहारि इज़ा तजल्ला, वन्नहारि इज़ा तजल्ला। वमा खलक़ الذكر والأنثى، وما خلق الذكر والأنثى، إن سعيكم لشتى، إن سعيكم لشتى. فأما من أعطى واتقى، فأما من أعطى واتقى وصدق بالحسنى، وصدق بالحسنى، فسنيسره لليسرى، فسنيسره لليسرى. وأما من بخل واستغنى، وأما من بخل واستغنى وكذب بالحسنى، وكذب بالحسنى، فسنيسره للعسرى، فسنيسره للعسرى. وما يغني عنه ماله إذا تردى، وما يغني عنه ماله إذا تردى. السلام عليكم ورحمة الله وبركاته.